تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 176. در این برنامه هنرمندان همایون خرم، فرهنگ شریف، مجید نجاحی و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ ابوعطا اجرا می‌نمایند. پایان برنامهٔ شمارهٔ 176 تک‌نوازان.